اڄ دا سٹارٹ کریندے پئے مزیدار ولاگ، تے ساݙے اگر چینل نویں ہوے تاں چینل لازمی لازمی سبسکرائب کر گھنو۔ سویرے سویرے ٹائم ہے، تقریباً 6 the time ہے۔ گاؤں دی ٻہوں خوبصورتی ہوندی ہے، ݙینہہ نکل آئے تے ہر پر ہریالی ہریالی ہے، صرف پرنداں دی آواز ہے، ٻئی خاموشی خاموشی ہوندی ہے۔ تے شہر اچ تاں سویرے سویرے ٹریفک دا شور ہوندا، دھواں ہوندا، اتھاں خاموشی، پیور ہی نیچرل ویو ہوندا ہے۔ سامݨے چیک کرو، فصل چاول دی ہاݨے پک ڳئی ہے، تیار تھیوݨ والی ہے۔ تے اس کمبائن وغیرہ لڳسی۔ میں ورک کریندا ودا ولاگ، انشاءاللہ کوشش کریساں روزانہ آسی ولاگ ویڈیو۔ تے تساں وی تعاون کرݨا ہے، ویڈیو کوں مکمل ݙیکھݨا ہے۔ امید کریں اڄ دا ولاگ اچھا لڳسی، کیونکہ سویرے سویرے the view ہے۔ تہاکوں چیک کریں، چڑیاں ٻولیندے پئین۔ بیک کیمرے تہاکوں چیک کریں گاؤں دا نظارہ، ٹیوب ویل وغیرہ، نیچرل ویو، سبزہ سبزہ ہوندا ہے۔ اگر ساݙا چینل اڄاں توڑیں تساں سبسکرائب نہیں کیتا، لازمی سبسکرائب کرو تے ویڈیو کوں لائک کر چھوڑا۔ السلام علیکم ویور، آغاز کریندے پئے صبح صبح دے، تے سویرے سویرے ٹائم ہے، پرنداں دی آواز تہاکوں سݨیندی پئی ہوسی۔ ٻہوں خوبصورت ویو ہوندا ہے سویرے سویرے گاؤں دا۔ اے چاول دی فصل چیک کرو، کتنی خوبصورت نظر آندی پئی۔ او صبح صبح ٹائم ہے، پھل کتنا ہی پیارا لڳدا پیا گلاب دا۔ گاؤں دے وچ سویرے سویرے صرف پرنداں دی آواز ہوندی ہے۔ سبزہ چیک کرو، کتنا ہی نکھرا کھڑا ہے، خوبصورت لڳدا کھڑا۔ اس سائیڈ تے چاول ہن، ویو چیک کرو، چاول چیک کرو۔ کیلاں دے پیڑ چیک کرو، پھل چائی کھڑے کیلے۔ اے ہݨ تقریباً پکݨ آئے نے، ولا پٹاس وغیرہ لا کے تے پکویندن۔ سویرے سویرے مرغیاں چرݨ آئے ہوندے صبح صبح۔ اس سائیڈ تے برسین کاشت کیتی ہے، برسین تھئی آندی، تہاکوں ݙکھینے۔ چودل تے برسین رلا کے سٹی ہاسے۔ ویو چیک کرو گاؤں دا، سویرے سویرے ٹائم ہے، خاموشی خاموشی ہے، صرف پرنداں دی آواز ہے، بغیر کوئی شے نہیں۔ بہت خوبصورت مارننگ ہوندی گاؤں دی۔ سبزہ چیک کرو، سویرے سویرے دھوتا کھڑا سبزہ، صاف ستھرا تھیا کھڑا۔ اس سائیڈ تے وی چیک کرو، او چڑی ٻیٹھی ہے سامݨے سولر پلیٹاں اُتے، او سامݨے ٻیٹھی، آوازاں کردی ٻیٹھی۔ تہاکوں نال ڄل کے ݙکھینے ہیں جو ٻیٹھی رہی تاں۔ اے سامݨے ٻیٹھی چڑی، ٻولیندی ٻیٹھی جی۔ اے کتنے خوبصورت آواز کردی ٻیٹھی چڑی۔ ٻہوں پیاری چڑی ہے۔ ویو چیک کر، چاول دی فصل ایویں ٻہوں ہی خوبصورت لڳدی کھڑی، سونے وانگوں کلر تھیا کھڑا ہے۔ ٹیوب ویل وغیرہ بند پئی ہے، سویرے ٹائم ہے نا، سولر پلیٹاں چلیاں کونی۔ تے اے ٹیوب ویل بند پئی ہے، گرمی وچ اسی ٹیوب ویل تے دھانے ہیں۔ پرنداں دی آواز ہے ہر پاسے۔ او سامݨے جٹ پلیٹاں لیندے ودن، او سامݨے وی چیک کرو، کافی دور، 1 کلومیٹر تے۔